Assalamu alaikum. Donc après l'exo 1, normalement, l'exo 2. L'exo 2 ou chez Roy, toujours série 4. Un ensemble de 50 valeurs. Ces valeurs représentent les notes de votre devoir. Sont rangées mémoire à partir de l'adresse 200. Écrivez un programme qui calcule le nombre des valeurs supérieures ou égales à 10. C'est le nombre des élèves qui ont la moyenne, et celle inférieure à 10, c'est le nombre d'élèves qui doivent faire un effort. On mettra les deux résultats à partir de l'adresse 300 du segment de données. Alors, l'exo à peu près rôle un excellent de valeur qui représente les noms des étudiants. La moyenne, ما جابش لا موين. الوغ نروحو نشوفو ليكزو ديالنا، انفان الكود ديالنا. راه هاوليك الكود. الوغ مقبل دخلنا لي دي فالور تاع ليكزو بريسيدون مانيوالمون. هادي اون ميثود تاع باش ندخلو لي 50 فالور بار بروغرام، باسكو سا سخي لون ندخلهم مانيوالمون. الوغ كرينا ان طابلو. لو طابلو هذا سميناه طاب دي دبليو لي، معناتها لي فالور تاع دي بايت ماشي تاع دي وورد. واش معناتها 5 دوب هاد لي فالور؟ الوغ هاد لي فالور سون دي فالور الياتوار ديتهم معنا هكداك برك. كاين 1 2 3 4 5 عباد داو 9، زوج داو 10، زوج 11، واحد دا 12. دونك هاد لا سينتاكس، يعني هاد ليكريتير اي تقول له دوبليكي لي دوب، معناتها دوبليكي لي هاد لي فالور 5 فوا. انا جي بري 10 فالور كي دوبليكيهم 5 فوا يعطيني 50 فالور. اوكي، لو نبداو نلونسيو البروغرام تاعنا نيميليوه. هنا ماركالي ايرورز، ماركالي ايرور. انور ليرور وراهي بوكل دو، بوكل دو سبتخيغ. غنديرو بوز ونكريكتيفيو ليرور ونولو باش ما انور ليرور اللي كانت هنا. فالي نكتب بوكل ان باسكو درنا دو بوكل امريكي. انور درت دو فوا بوكل دو. داكور، نروحو نيميلي البروغرام ديالنا. نشوفو بلي لي فالور تاعنا راهم بيان اكزيستيو. بون نديرو ان بتي كالكول، نحكمو الكونفرتيسور ديالنا، نقولو له بلي 50 فالور اون ديسيمال معنتها كاين سا كوريسبون ا 32 اون اكزام. دونك الا بديت من 100 حنروح ل 132 نشوفو لي فالور تاعنا هامليك. الوغ وي، ما نبداوش من 100 باسكو لوريجين 100، ومن بعد هذيك هادي جامب ستارت سي اون انستركسيون لي تاكل دو كاز ميموار، يعني هاو الكود انستركسيون ديالها هاد لا لين اوفر. ومن بعد هذيك نشوفو بلي لي دوني ديالي هاملك 9 9 9 10 10 10 لي راهي بلورونش، هاملك دي 9. الوغ لي 10 سي اون اكزا سي ا 2 بي سي، ويعاودي ديبليكاتا جوسكا 30 l'adresse 33. Alors je pense que les deux adresses là où c'était datant l'instruction jump. Ok, donc on a initialisé le cx diana la valeur 50 parce que là il testait les 50 fois l'équivaut à 32 en exemple. Le SI pointer ne pointe à la première case, il y a 102. Aïlek, tu vois là, clairement, là, il y a 102. Ou il y a peut-être la première 9, on a les trois premiers 9. Le BX, il y a 0 parce que on a un le B là où il y a la moyenne, ou plutôt, ou le B high, il y a la moyenne, ou il y a la bouche. Donc, initialiser à 0. Nous allons télécharger la valeur loula du tableau. Là où on pointe à l'SI, et à la valeur 9.
نكريمونتي و الاس اي باش نلوحو لا فالور اللي موراها، نكومباريوها مع لا فالور 10 ومعك جامب جي ا او، معناتها جامب اباف ايكوال، اذا كان كبيرة ولا تساوي العشرة روح ادمي، كما هنا نشوفو صغيرة العشرة جامب بيلو، اذا ما كان اذا كانت بيلو معناتها اذا كانت تحت العشرة صوتي الاجورني، كل هنا حي جامب لنا الاجورني، هاي لي كليتيكات اجورني راح ينكريمونتي لي البيلو البي ال او تنكريمونتا البي ال تاعنا، ويعاود يروح لا بوكل باش يعاود يلوبي لو تيست اون اوتر فوا. Alors, il remet dans la deuxième valeur de contenir 9, tu auras la même chose, la troisième valeur kif kif. Une fois il a la quatrième valeur, elle est là, 10. Il y a un crément de l'SI, il compare à 10. On va dire qu'il est equal to 10. Je vais dire equal to 10. Les flags sont là. Le 0 flag, il est la comparaison. On va dire le backstep, ou 0 flag. Zero flag, alors au tafi, une fois de l'instruction à dit à la comparaison, il donc la valeur a été égale à 10. Madame, la valeur a été égale à 10, donc elle a sauté l'admi sans mes deux à la journée. Il y a incrémenté le high, ou a dit loupé la boucle. À notre test, la valeur B est à 12, etc. etc. Donc, à l'exo. مع الاخر راهو راح يحط لي فالور في لي كاز ميموار دوموندي. الوغ نعاودو نولو جوست تاع لي فالور باش ما نديروش تيست 50 فوا، سا سخا لوغ على اليوتيوب. كي كمل لابوكل لهنايا انا نشوفها السي اكس راهو واحد، دونك دار 49 فوا يخرج من لابوكل، ومعك البي هاي يعطيه لا يحطو في لاكاز ميموار 300، والبيلاو يحطو في لاكاز ميموار 301. راحو نشوفو لي ميموار ديالنا. الوغ لا ميموار في 300 حط 19 واحد جاب لا موايان، في 301 ما بانتش لو 319. شوف شرحت الفيديو، شوفوا علاش ما بناش بلي لاكاز ميموار. فالي نقولو هنايا نلقاو شحال من واحد جاب وشحال من واحد ما جابش في لاكاز 300 في 301. اوب هنا ما لقيناهاش باسكو لا سيليكسيون مازال ما اكزيكيتيناهاش. الوغ هاي ليك حتى تروح للفان باش نشوفو. الوغ هاي ليك كاين 19 واحد اونيكزا جاب لا موين، و 19 واحد اونيكزا ما جابش لا موين. فان ديكزارسيس. الوغ شنو كونفيرميو؟ عندنا واحد زوج، اصبر نحسب، عندنا هنا ثلاثة تسعات بلوس زوج تسعات، دونك لا مواتي، لا مواتي جابو لا موين و لوطخ مواتي ما جابوش لو موجود.